اليڪشن ڪميشن تحريڪ انصاف جي فارين فنڊنگ ڪيس جو فيصلو محفوظ ڪري ڇڏيو. چيف اليڪشن ڪمشنر جو چوڻ آهي ته تحريڪ انصاف جو ڪيس فائنل ٿي ويو آهي، ٻين سياسي پارٽين جا ڪيس به مڪمل ڪرڻ چاهين ٿا. هر سياسي پارٽي کي اليڪشن ڪميشن اڳيان جوابده هئڻ گهرجي، تحريڪ انصاف جي اڪائونٽ ۾ هزارين ڊالرن جي رقم غير قانوني طور منتقل ٿي آهي، غير قانوني فنڊنگ جي جٽادار جاچ ٿيڻ گهرجي، اڪبر ايس بابر. سنڌ سرڪار طرفان مڪاني ادارن جي چونڊ دوران پولنگ واري ڏينهن هٿيارن جي نمائش تي مڪمل پابندي لڳائڻ جو اعلان، وڏي وزير مراد علي شاهه جي صدارت هيٺ مڪاني ادارن جي چونڊن ۾ امن امان جي صورتحال بابت اجلاس، پولنگ واري ڏينهن 26,545 اهلڪارن کي مقرر ڪرڻ جو فيصلو، وڏي وزير طرفان چونڊن دوران واري ڏينهن لوڊشيڊنگ نه ڪرڻ جي هدايت، پوليس جي گاڏين ۾ سي سي ٽي وي ڪئميرائون لڳائڻ مانيٽرنگ جو حڪم، وڏي وزير مراد علي شاهه جو چوڻ آهي ته امن امان جي صورتحال تي ڪنهن به قسم جي سوديبازي نه ڪئي ويندي. سنڌ ۾ مڪاني ادارن جي چونڊن طرفان گڙٻڙ ڪندڙن خلاف سخت ڪارروائي ڪرڻ جو فيصلو اليڪشن ڪميشن جي secretary Umar Hameed Khan ۽ chief secretary Muhammad Sohail Rajput جي صدارت هيٺ اعليٰ سطحي اجلاس، مڪاني ادارن جي چونڊن دوران سيڪيورٽي انتظامن جو جائزو، عمر حميد خان جو چوڻ آهي ته امن امان جي صورتحال تي ضابطو آڻڻ انتظاميا جي ذميواري آهي، ڪنهن کي به امن امان خراب ڪرڻ جي اجازت نه ڏني ويندي. اڳوڻي وزيراعظم شاهد خاقان عباسي چيو آهي ته جيستائين نيب آهي پاڪستان نه هلي سگهندو، پارليامينٽ جو منظور ٿيل بل درست نظر نه اچڻ سمجهه کان ٻاهر آهي، ملڪ جو صدر هڪ پارٽي جو ڪارڪن بڻجندو ته نظام ڪيئن هلندو، صدر پي ٽي آء دور ۾ ڪڏهن نيب چيئرمين کي گهرائي پڇا ڳاڇا ڪئي، ماضي جي حڪومت سبب توانائي جو بحران پيدا ٿي ويو آهي. ملڪ جي مختلف علائقن ۾ برسات جو سلسلو وقفي وقفي سان جاري، سنڌ ۽ بلوچستان ۾ اربع تائين طوفاني برساتن جو الرٽ جاري، ڪي پي، پنجاب، گلگت بلتستان ۽ ڪشمير ۾ به وڌيڪ برساتن جي اڳڪٿي، چولستان تي به ڪڪرن مهربان، وسڪاري سان سرائيڪي پٽي جي ماڻهن ۾ سرهائي، ڪي پي، گليات، آزاد ڪشمير ۽ گلگت بلتستان ۾ لينڊ سلائيڊنگ جو خدشو، ندي نالن، دريائن ۾ ٻوڏ ۽ هيٺاهين وارا علائقا پاڻي هيٺ اچي سگهن ٿا. شهيد راڻي بينظير ڀٽو جي 69 هين سالگرهه ملهائي پئي وڃي، لاڙڪاڻي ۾ مک جلسي کي بلاول ڀٽو زرداري خطاب ڪندو، ميونسپل اسٽيڊيم ۾ جلسي جون تياريون مڪمل. کوسڪي ۾ هٿياربندن جي واپاري کان 7 لک رپيا ڦر، مزاحمت تي تشدد، رميش ڪمار کان ڦر لٽ خلاف شٽر بند هڙتال، شهرين ۽ دڪاندارن پاران ٿرپارڪر کوسڪي باء پاس تي ڌرڻو هڻي ڇڏيو، شهرين جو چوڻ آهي ته پوليس سياسي وڏيرن کي پروٽوڪول ڏيڻ ۾ مصروف آهي، امن امان جي صورتحال تمام گهڻي خراب ٿي چڪي آهي. سنڌ جي مختلف شهرن ۾ ڊرينيج نظام ناڪارا، هر هنڌ گندو پاڻي بيهجي ويو، سکر جي گهٽين ۽ گهرن ۾ پاڻي تلائن جو ڏيک ڏيڻ لڳو، گرم گودي، گولي مار، قريشي ڳوٺ ۽ ٻين علائقن ۾ برسات جو پاڻي نيڪال ڪرڻ لاء انتظاميا ڪي قدم نه کنيا، نوشهروفيروز ۾ چونڊيل نمائندا ڊرينيج نظام بهتر نه ڪري سگهيا، هر هنڌ گندو پاڻي بيهجي ويو. ڪوٽڙي ۾ به گٽرن جو گندو پاڻي گهرن ۽ روڊن تي ڪاهي پيو. شاهه لطيف چوڪ، جمن شاهه پاڙي، باريجا چوڪ ۽ ٻين علائقن ۾ گندگي جا ڍير.